حسین دا قاصد ٻہہ ڳئے، حسین دے مہماناں دی قطار کُس ڳئی۔ اللہ زندگی ݙیوے، سارے میرے نال پڑھو چا نا۔ ہر بی بی کربلا اچ پڑھدی ہوئی نظر آندی ہے، ہر ماں اس آیت دا ورد کریندی ہوئی نظر آندی ہے۔ خود حسین ہی ٹٻیاں تے رو رو کے ودا آہدے، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جتنے سادات ٻیٹھے ہو، میرا بیڑا خسستان دا نواز بھرا، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جیڑھا کل گھر وسدا ہا، اڄ اجڑ ڳئے۔ اللہ زندگی ݙیوائے۔ علم نال محبت کرݨ آلے قدردانو، آ ڳئے او ݙینہہ، جئیں ݙینہہ نے حسین کوں ٻہوں روائے۔ میں چاہنداں تبلیغ بھی کریندا آواں، توں روندا ہی آویں۔ میں اپݨی آخری ڈیوٹی سوہݨے انداز اچ ݙے ونڄاں۔ دین کیا ہے؟ حسین دا مقصد کیا ہے؟ زندگی دے وچ اڄ روندا ٻیٹھے نا، کوئی نماز معمولی شے نہیں، روزہ معمولی شے نہیں، حج معمولی اللہ دا حکم نہیں، جہاد معمولی اللہ دا حکم نہیں۔ اگر اے فروع دین دے ݙاہا معمولی ہوندے، حسین انہاں کوں بچاوݨ دی خاطر اکبر جیہاں پتر ݙیندا؟ اللہ زندگی ݙے۔ کدی سوچا کر نا، طالب علم تیکوں سمجھیندا ودے، کوئی نماز اتنی اہم ہے، جتنا زخمی ہے حسین، پڑھی سی اتنی سوہݨی نماز۔ اپݨے آپ کوں سمجھا، زندگی دا کوئی پتہ نہیں۔ علم نال محبت رکھ، زندگیاں تھوڑیاں۔ بھلا حسین دے متھے ونڄ لڳݨے تے حسین آکھے چا، میں تاں اکبر چا کے ہی نماز پڑھی ہے، توں تاں گھر رہ کے، تیݙا تاں جوان جیندا رہ۔ ہیں، توں تاں پاݨی پی کے نماز ناویں پڑھدا، توں کیڑھا حسین امام بݨیندا رہ۔ اللہ زندگی ݙیوائے۔ حسین دیاں تاں نمازاں تے ہر شے اتنی اوکھی آئی۔ حسین جیڑھے ساریاں کوں ٹور کھڑے، کوئی نہیں بچا حسین دا۔ حسین کلھا رہ ڳئے یا پینگھ اچ سمݨ آلا 3 ݙینہہ دا تسا صغیر اصغر رہ ڳئے، یا او رہ ڳئے جئیں شام تک ماواں دے نال انج ونڄݨا ہا، او کلھا رہ ڳئے۔ بیمار ہے، مصلحت خدائی، امامت کوں اللہ نے محفوظ رکھݨا ہا۔ میرا مسلمان بھرا، حسین کوں کوئی ایݙی انشاءاللہ اذان آ ڳئی ہے۔ اذان دا احترام کرنا ہر مسلمان مومن پہ واجب ہے۔ اے اپݨے ذہن چوں کڈھ، اے اذان ہوندی ہے، ہوندی ہے، اذان کہیں دی نہیں ہوندی، اذان خدا دی۔ ݙیوݨ آلا کوئی بھی ہووے، اذان دین اسلام دا اعلان ہے جو مومنو، اے کھاوݨ the time نہیں، اے پیوݨ the time نہیں، اے سجدے the time ہے۔ آؤ جلدی نال، تاکہ اذان دا احترام ہو ڳیا۔ حسین کوں وی ایݙا موت نال پیار تے محبت تے الفت ہئی۔ میں تبلیغی طور تے توں روندے آویں، میریاں ڳلاں سمجھیندے آویں۔ اے رضا جیڑھی 3 سال دی دھی مخدوم صاحب سینے تے سمدی ہووے، ماں دے سینے تے نہ، بابے دے سینے تے۔ وت بابا کوئی عام نہ ہووے، بابا ہووے جیندی ماں بتول ہووے، بابا او ہووے جیندا بابا علی ہووے۔ اللہ وت معصومہ کوں بابا او ݙتا ہا جیندی بھیݨ زینب تے کلثوم ہا۔ او جیڑھے حسین کوں ݙٹھس نا، بھئی جیڑھا ویندے بھلا ولدا نہیں۔ چھوٹا ٻچہ 3 سالاں دا ݙیکھے، جو اکبر خون اچ لت پت، قاسم خون اچ لت پت، ساریاں کوں ݙیہدے پئن بھئی کل جتنے صحابی بزرگ یا جوان ہن، اڄ سارے دے سارے زخمی ہن، رت واہندی پئی ہے، نیزے لڳے ہوئے ہن، تے لیکن اڄ اکھیں کھلیندے نہیں، اکھیں ہمیشہ واسطے بند ہو ڳئی۔ او کتنے خوفزدہ ہوسن۔ تے ول او دھی ݙیکھے جو ہݨ بابا ای انہائیں پیا ویندا ہے جن تے اے ڳئن تے انہاں دی اے حالت ہوئی۔ او جیڑھی دھی ہے مخدوم صاحب، ہیں تیرا تاں ٻہوں نقصان تھئے، تیکوں سمجھ آندی پئی ہوسی۔ ہیں اور رل مل کرائیں، انہاں سادات دے بڑے ݙکھے ہن۔ ہیں جیڑھی جاہ ڄلدی ہے نا، اوں کوں پتہ لڳدا ہے جو ایں جگہ تے سیک کتنا ہے۔ جوانو، اللہ شاہد ہے، حسین جو ونڄݨ پئے، دھی اڳوں ول آئی۔ رو کے فرمائش، کیا فرمائش؟ یا ابتاہ او استسلمت للموت۔ او میرا جنت دا سلطان بابا، اے ݙسا، دھی ݙیہدی پئی ہے، توں ہی موت نال پیار ویندا کریندیں، توں ہی دھی کوں کلا چھڑیندیں، تیݙے قدم دھی ݙیہدی پئی ہے، موت دو ودھدے پئے۔ جلے دھی اتنا ہی سمجھ ڳئی ہے جو ہݨ بابا کنتے پیا ویندے؟ موت دو۔ وت حسین کوں کیا چاہیدا ہا؟ تسلی ݙیوے ہا، نہ بابا، میں بابا تیرے نال ہاں۔ حسین نے دھی کوں تیار کیتا ہے۔ کیف لا یستسلم للموت من لا ناصر لہ ولا معین۔ او میری چھوٹی تے بتول دھی معصومہ، اے ݙیکھاں تیرا بابا موت دو کیوں نہ ونڄے؟ تیݙے پیو کوں تاں ہݨ چھڑاوݨ آلا ہی کوئی کونی رہیا۔ او جیندے دشمن اتنے زیادہ ہوون نا، پتر مارے ونڄن، بھتریجے مارے ونڄن، بھرا مارے ونڄن، ہݨ اوکوں چھڑاوے تے چھڑاوے کون؟ تے سارے جیڑھے دشمن ہن، انہاں دیاں تلواراں، انہاں دے نیزے، انہاں دیاں برچھیاں اوندے وجود دے بوسے واسطے سکدیاں پیاں ہوون۔ جیلے سݨے نے ڳل، ایں مشن کوں سمجھے ہیں، رنا کر، اوندے تے عمل کر، زندگی دا کوئی پتہ نہیں۔ وت حسین دی دھی جیلے سݨے بھئی بابا تاں موت دو ویندے، بابا ہی بچدا نہیں۔ بابا ہݨ اکبر نال سمݨا چاہندا ہے، قاسم نال سمݨا چاہندا ہے۔ وت دھی ݙکھا تے پردیس اچ تے تسی دھی نے بابے دے سامݨے مخدوم صاحب جملہ آکھے، یا ابتاہ، اگر توں ہی بابا موت دو ویندیں، ردا الی حرم جدنا۔ بابا، او سارے تے منت لا۔ میں سوچیندا رہنا، اڄ عاشورہ دا ݙینہہ ہے۔ ݙٹھی کھڑی ہئی جو جیڑھے نبی دے پتراں کوں نہیں بخشیندے، اے اگر ٹر ڳئے تاں ساݙا کیا حال کریسن؟ بھانپ ڳئی ہئی، حسین دی دھی ہئی نا، کہیں عام فرد دی تاں دھی نہیں۔ آہدی ہئی، بابا، ردا الی حرم جدنا۔ بابا، وت ساکوں موت ونڄݨ کولوں پہلے مدینے نانے دے شہر پہنچیندیں۔ ہائے میرا بابا، اگر توں ہی وینا ہے، وت ساݙا خیال کون کریسی؟ بابا، اساں ڳالھیں کیندے نال کریسوں؟ اوئے دھی ولا سمسی تیݙی کیویں؟ بابا، ونڄݨا چاہنا ہے، وت احسان کر۔ ہیں، وت اساں ساریاں پردہ داراں کوں نال لا کے رہیں۔ پردیس اچ کلھا نہ کر، اپݨے نانے دے شہر مدینے پہنچا۔ حسین چپ کر۔ حسین کیا ہے؟ چپ کر۔ اچھا، اے ݙسا ہݨ میں جیڑھیاں ڳالھیں آہدا کھڑاں، اے توں ہݨ سوچیسیں تاں تیکوں پتہ لڳسی، تے اگر نہ سوچیسیں پتہ لڳسی؟ ہیں؟ اوئے اللہ رب العزت نے اپݨی بھری کائنات وچ اے انسان کوں تاں عزت ݙتی ہے، کوئی بھیݙ سوچیندی ہے؟ اوئے ڈھور جو رکھی پیا ہووے، او سوچیندی ہے؟ سوچیندی کیہہ شے؟ انسان سچیندا ہے۔ انسان دے سامݨے جو بندہ ݙو ناں لکھے، حسین، یزید، او سوچیسی جو امام کیکوں بݨاواں۔ واہ واہ۔ جیو جیو۔ ٻولا کر نا۔ ہیں؟ توں آہدیں سوچو ہی نہ۔ خدا پچھے، عقل استعمال کرو۔ اللہ تہاکوں عقل ݙتا ہے، پہلے اے تاں ݙیکھو جو تساں آہدے کیا پئے ہو۔ ہیں؟ بھئی، اگر انسان سوچݨا چھوڑ ݙیوے، اوکوں کیا پتہ لڳسی؟ ہے تاں ایہو عقل، تے عقل ہی نامراد ہو ونڄے۔ ہیں؟ اے ݙو جو کلے پاݨی دے بھرے کھڑے ہوون، او عقل استعمال نہ کرے، تے اوکوں کیویں پتہ لڳسی جو انہاں چوں میݙا کیڑھا قلعہ ہے؟ انسان، اللہ رب العزت نے تیکوں ݙتا ہے، تیکوں نہیں سوچݨا چاہیدا جو کون حسین؟ حسین تاں کئی ہن، تیں کیڑھے حسین کوں امام بݨائے؟ کیڑھے حسین کوں آہدیں جو علی دا ٻچڑا ہے؟ کیڑھا حسین ہے جیندی بھیݨ زینب ہے؟ کیڑھا حسین ہے جیندے سینے تے معصومہ سمدی ہے؟ ہیں؟ بھلا سوچیسیں نا، تے ول جنت وچ کیویں ویسیں؟ عجیب قسم دیاں باتاں۔ علم ہے کوئی نہ۔ ہیں؟ چھکی تے پٹی ودے۔ گمراہی دا زور ہے، ضلالت دا زور ہے، جو منہ وچوں آندا ہے، روکݨ والا ہے کوئی کونا۔ مشن شودا مظلوم ہے، جیڑھے سݨݨ والے ہن، او چس دے لوک ہن، علم انہاں کوں آندا ہی نہیں۔ ہاں، پتہ ہی کوئی نہیں۔ توں جاڳسیں کݙاں؟ اپݨیاں قبراں خراب ودا کریندیں، اپݨی آخرت خراب ودا کریندیں۔ اوئے توں سوچیسیں نا جو حسین بھیݨیں کوں نال لا کے رہی، مدینہ چھوڑا کیوں ہے؟ ہݨ توں ݙسا نا ذری میکوں، سخت ڳالھ کیتی ونڄاں، عاشورہ دا ݙینہہ ہے، جو جگر پھٹدا ہے۔ اے ݙسا نا، اے جانور سوچݨا ہے، حضرت انسان سوچݨا ہے؟ توں نہ سوچیسیں جو حسین کوں سجدے دے وچ ذبح کیوں کیتا ڳیا؟ اے کہیں سوچݨا ہے؟ اے توں نہ سوچیسیں جو علی 25 سال چپ دا روزہ رکھا ہے تے غاصب ٻیٹھے رہن، علی چپ کیوں رہے؟ کون سوچیسی؟ کیا 25 سال مولا علی جو خاموش رہے، اے 25 سال علی امام نہیں رہیا؟ اے 25 سال قرآن دا وارث نہیں رہیا؟ اے 25 سال ہیں علی امام تے رہبر تے آقا تے مولا نہیں رہیا؟ عقل کر، اوجھی ڳالھ کر، جیکوں پاݨی لڳے، آپ وی سکھ، ولا ٻئیاں کوں سکھا۔ اچھا بھائی، اے بندہ کیوں نہ سوچے بھائی، اے تہاکوں کہیں ٹیکہ لا ݙتا ہے؟ بھائی، ہک بندہ نماز پیا پڑھدے تے مولا علی علیہ السلام کوں سجدے دے عالم دے وچ عبدالرحمن بن ملجم، اللہ لعنت کرے، او جو ضرب پیا مریندے، اوئے مومن، عقل دا علاج کر، اپݨے بارے سوچ۔ اے نہ سوچیندا، توں نہ سوچیسیں جو علی کوں ضرب مارݨ آلے نے ماری کیوں ہے؟ واہ۔ واہ۔ اے توں نہ سوچیسیں۔ اوئے جیڑھا نہ سوچے او شیطان ہوندا ہے، جیڑھا سوچے او سلیمان بݨدا ہے۔ اوئے علی کوں ہیں سوچس، بھئی میں علی کوں مناں تے کیویں مناں؟ محمد ݙیندا ڳئے، سلیمان گھندا ڳئے، وت حکم خدا ہے، السلیمان منی اہل البیت، ایکوں فارسی نہ آکھو، اڄ توں بعد آکھو جو سلیمان اہل بیت اطہار دے وچوں ہے۔ اچھا، ہر بندہ چٹی ݙاڑھی نال ٻئے دے دروازے تے کوئی گواہی ݙیندے؟ جے تساں ٻیٹھے ہو، بھاویں جیݙے وݙے سادات ہوون، تہاکوں پیسہ چنڳا ٹھیک ٹھاک آ ونڄے، گݙی تے لاہو، تہاکوں کوئی آکھے، اے جھاڑو ہیوی، اے مخدوم صاحب دا گھر دا دروازہ گندا تھیا پئے، انہوں جھاڑو ماری ونڄ۔ توں آکھسیں، عقل خراب ہووی، میں ایݙی وݙی پوسٹ تے ٻاہناں، لہہ کہیں میکوں ݙیکھ گھدا، اتنے نوکر تے چاکر، او ݙیکھ کے آکھسن، گݙی توں لہہ کے نہیں، توں ملازمت ہی کریندا کھڑا ہیں، ٻئے دے دروازے تے جھاڑو کیوں ودا ݙیندا؟ او عقل استعمال کریسی، لیکن ایویں مسجد ہووے، او آکھسی، بابا جیڑھا ݙیہدے ݙیکھے، تاں اللہ دا گھر ہے۔ تے ایویں امام زادے دا گھر ہووے، او آکھسی، بابا کوئی بات ہی نہیں۔ اس واسطے مومنین، عاشورہ دے ݙینہہ، اے 10 مسجدیں، یعنی کہ ݙینہاں دے وچ جیڑھے تساں مجلسیں کریندے ہو، ہوندے اس واسطے ہن، جیڑھا عقل اللہ ݙتے استعمال کریسیں، انسان توں مسلمان بݨ ویسیں، مسلمان توں مومن بݨ ویسیں۔ اگر اے عقل تئیں استعمال نہ کیتا تے جندرا ماری ریہوں، وت توں انسان توں جانور بݨ ویسیں۔ ہائیں، وت جانوراں کولوں بدتر بݨ ویسیں۔ نہ تیکوں پتہ ہوسی کھاوݨا کیا ہے، پیوݨا کیا ہے، ݙیکھݨا کیا ہے، چکھݨا کیا ہے، کتھاں ونڄݨا ہے تے کتھاں نہیں ونڄݨا۔ آؤ جلدی نال، کیا ہݨ اساں نہ سوچوں؟ میں ہک واقعہ سݨا کریں، چند جملے مصائب تے پڑھاں۔ میں پہنچݨے اڳے چار جئیں تے میں پڑھ کریں اپݨے بھرا کول حاضر ہویاں۔ ہیں تاں کوئی سݨاوݨ آیاں۔ اے ݙسا ہݨ تئیں تے میں نہیں سوچݨا جو اللہ نے علی کوں دھی ݙتی ہے عالیہ جیسی۔ تے تیکوں وی اللہ ݙتی ہے دھی، تیکوں اللہ ݙتیاں پوتریاں، تیکوں اللہ ݙتیاں ݙوہتریاں، تیکوں اللہ ݙتیاں بھیݨیں۔ ہݨ اگر توں چاہندیں میݙی بھیݨ ہووے، میݙی دھی ہووے، میݙی ݙوہتری ہووے، میݙی پوتری ہووے، او زمانے چ ہر کہیں دی کنیز نہ بݨے، کنیز علی دی دھی دی بݨے۔ سوچیسیں نا؟ اے بغیر سوچݨ دے کوشش تھیندی ہے۔ ہیں بیمار جو تھی ونڄے، سوچیسیں نا جو کیڑھے ڈاکٹر کوں ݙکھاواں۔ اوئے جیڑھا بندہ سوچے نہیں، او تاں کملا ہوندا ہے۔ اوندے منہ وچ تاں لعلو آندیاں ودیاں ہوندیاں۔ اوکوں کوئی بندہ اپݨے نال ٻاہوݨ وی نہیں ݙیندا، جو عقل دا تھوڑا ہے۔ جے شے اوندے ہتھ وچ آوے، ٻئے کوں ڈہا ݙیندا ہے۔ توں ایہو جیہا بݨنا چاہندا ہے؟ نہ، نہ۔ ہاں۔ یحییٰ مازنی ہے، مدینے چ ریہے، علی دے گھر دے نال گھر گھدس۔ نال مولا علی دا گھر ہے۔ اے آ ریہے، آہدے میں کافی عرصہ ریہاں، او سادات غیر سادات، میرا عشرے دا نچوڑ ہے، ہک غور نال سݨیں۔ آہدے آ میں ریہاں، لیکن سالاں دے سال ریہاں۔ علی دا دروازہ کوئی ایݙا عظیم دروازہ ہا، دروازہ کھلے ہا، علی نکلدا ہا، دروازہ بند ہووے ہا، کوئی آندا نہیں۔ وت کہیں ویلے کھلے ہا، حسن نکلے ہا، حسین نکلے ہا، محمد نکلے ہا۔ آہدے میں ݙیہدا ریہاں جو ایں گھر دی تربیت، ایں گھر دا عرفان، ایں گھر دی پاکیزگی، ایں گھر دی طہارت ہے کیا؟ سݨنا چاہنا ہے؟ او آہدے، ما رأیت لها شخصا، میں سالاں دے سال علی دے گھر دے نال ریہاں، مگر میں علی دے گھر دے دروازے دے وچوں انہاں دیاں کہیں مستوراں کوں نکلدا ٻاہر نہیں ݙٹھا۔ سکدا ریہا، ایݙا پردہ دار گھر، ایݙا عظیم گھر۔ اچھا، او آہدے ڳئی ڳالھ ہی بݨ ڳئی ہے۔ اوئے بوہے نال بوہا، دیوار نال دیوار ہئی۔ آخر بندہ جوان ٻلیندا تاں ہے۔ گھر جو ٻیٹھا ہوئے بابے نال، اماں نال، ہیں، بھراواں نال، بھیݨ، بندہ ٻلیندا نہیں، بھرڄائیاں نال۔ اوں ڳالھ ٻہوں وݙی کیتی ہے وادی۔ اوݙے کیا دے، ولا سمعت لها صوتا، او آہدے دیوار نال دیوار ہئی۔ میں نال ونڄ ٻاہنا ہم۔ مرد ہامی، میں قسم ݙے کے آہداں، علی دے صحن دے وچ او پاکیزہ دل، او سوہݨی زبان رکھݨ والیاں بیبیاں تے دھیاں رہندیاں ہن۔ میں یحییٰ مازنی نے نہ علی دیاں دھیاں کوں ٻاہر آندا ݙٹھا ہے، نہ کݙاہیں اپݨے گھر دے صحن اچ ٻہہ کے رہیں انہاں دیاں آوازاں سݨیاں۔ سݨدا ٻیٹھا؟ اچھا، ہݨ میں جو ڳالھ کیتی، ہݨ سوچیسیں نہ سوچیسیں؟ اچھا، ایندا مقصد ہے، ہک بندہ سالاں دے سال ایں تاک اچ رہے جو آوازاں سݨاں، ݙیکھاں تاں سہی جو اتھاں مستوراں کتنیاں رہندیاں ہن۔ او آہدا ہے، اتنے عرصے چ میں نہیں ݙیکھ سڳا جو علی دی دھی دا قد کتنا ہے۔ ہائے ہائے۔ میں نہیں ݙیکھ سڳا۔ وائے علی دیاں دھیاں ٻاہر آویں نہ تاں۔ میں نہیں ݙیکھ سڳا جو علی دیاں دھیاں دی آواز سݨاں۔ میرے کن سکدے رہن، کہیں مستور دی آواز یحییٰ مازنی دے کناں نال ٹکرائی نہیں۔ او میری ماواں تے بھیݨیں تے دھیاں، عاشورہ دا ݙینہہ ہے۔ میں ݙسݨا چاہنا، جیندی سیݨ اتنی پردہ دار ہووے، جیندی سیݨ اتنا دھیمے لہجے نال ٻولے، اوندی کنیز بݨنا کوئی آسان بات نہیں۔ اگر زہرا دیاں دھیاں دیاں کنیزاں عزادار ماتمی بݨنا چاہندیاں ہو، اتنا سوہݨا الاؤ جو نال آلا گوانڈی گھر تہاݙا چلو ٻیا ہی نہیں، جھیڑا تاں نہ سݨے۔ چلو آواز سݨ گھنے جوان، کوئی ݙر نہیں، گناہ گار تھیوسے، کئی ملحوظات اساں کڈھسوں۔ ہاں، علم کوں پکڑنا تاں نہیں، کنڈے کڈھݨے۔ کوئی نہ کوئی میں آپوں ٹھوکݨی ضرور ہے۔ او خدا دا بندہ، دھی دی اتنی تاں قرآن دے مطابق تربیت کر، اوئے بیوی دی اتنی سوہݨی تاں تربیت کر، اوئے چلو بابا نہیں کر سڳا، تیں جئیں جوان دی جو ہم سفر بݨ ڳئی ہے، شریک حیات بݨ ڳئی ہے، اوئے بابے تربیت نہیں کیتی، توں تربیت چا کر۔ وت ناراض تھیسو۔ پر تساں آکھیا اساں تربیت ایہو جئی کرݨی ہے۔ اے ہے مولا علی دی مریدݨی، میں آپ ہی موٹر سائیکل تے چاوݨا چڑھݨا ہے، ایکوں نال ٻلہاوݨا ہے، ایندی تربیت ایہو کجھ کرݨی ہے، سدھا حسین آگاہی۔ پتہ لڳے فلاݨے دی شادی تھئی ہے، اڳے کلھا شاپنگ کریندا ہا، ہݨ مئی وی نال لائی ودا ہے۔ او بھائیو، ایہو ہوندے حسین دے منݨ والا۔ اوئے جیڑھا بندہ اپݨیاں مستورات کوں چھپاوے، اے غیرت دی نشانی ہے۔ اے ہے مومن دی نشانی، اے ہے زندہ دل دی نشانی۔ جیڑھا مستورات کوں چا کے رہیں لوگاں کوں ݙکھاوے، اے کی بلا ہے؟ اے تیں آپ اندازہ کرݨا ہے اور ݙیکھݨا ہے۔ آ، تاکہ ہور تیکوں سمجھاواں، متاں توں کݙہیں سمجھیں کہ تیݙی دھی امتی ٻیٹھا ہے، تیݙی دھی عام ہے۔ نا، نا، رسول فرمایا عاشورہ دا ݙینہہ ہے، خبردار، جیڑھا میݙا کلمہ پڑھدا ہے، اللہ دھی چا ݙتی سی، ہیں، او عام دھی نہیں، او اے نہ ݙیکھے جو میݙی دھی ہے، او ݙیکھے جو اے محمد دا کلمہ پڑھݨ آلی۔ اوندا میݙے نال رشتہ ہے۔ او اے ݙیکھے، میݙی دھی زہرا دی کنیز ہے۔ ہاں، اتنا پیغمبر فرمایا، جوانا، اوئے جݙاں دھی دی شادی کرݨ پئے ونڄیں، اوئے دھی سمجھ کے شادی نہ کریں۔ کیویں کراں؟ فرمائے نے، کنیز زہرا سمجھ کے شادی کریں۔ متاں کوئی لفنگا، زبان دا گندا، ہیں، شراب پیوݨ والا، جوا کھیݙݨ والا، مندے تے ڳالھیں کڈھݨ والا، متاں تیکوں بھتریجا پیارا لڳ ونڄے، ایجھے بھتریجے تے لعنت کریں، کنیز زہرا دا رشتہ نہ ݙیویں۔ ایجھے رشتے دی کوئی اہمیت نہیں۔ ایندے کوں کہیا کہ تیݙا بھتریجا ہے، تیݙا بھتریجا جو ہے، پر او تاں ݙیکھو تاں نمازݨ ہے، پردہ دار ہے، او ایلی فنگا ہے، چوراہواں تے ٻاہوݨ آلا ہے، بزرگاں دیاں مذاقاں کریندا ہے، اے اس لائق ہے، ایکوں میں کنیز زہرا دا رشتہ ݙیواں؟ گھنݨا چاہندا ہے، پہلے اپݨے آپ کوں حسینی بݨاوے، پہلے آپ کوں سچا ماتمی بݨاوے، پہلے اپݨی زبان اس قابل تاں جو بݨاوے، اوئے کوئی شریف جو دھی ݙیوے، اوندی عزت دا خیال تاں رکھے۔ اللہ زندگی ݙیوے۔ اے جیڑھے تیں تے میں ماٹھو بݨائے ہوئے، ݙیہاڑے محشر دے، اے نماز ہی ولا تیکوں نہ پچا سڳسی اگر تیں دھیاں تے ظلم کیتا۔ ہاں سئیں، بھتریجے تے میں قربانی نہ ݙیواں تاں کون ݙیوے؟ اوئے دھی اے یا ٻکری لیلا اے؟ اے دھی اے، ایندے چوں نسل ودھݨی اے۔ اے او دھی اے، ایندے چوں عالم پیدا ہو سڳدے۔ اے او دھی اے، ایندے چ ایسے زوار پیدا ہوسن۔ اے او دھی اے، ایسا ظرف اے، جیندے چ سبیل پلاوݨ والے آسن۔ اے ایسی دھی اے، جیڑھا زمانے کوں شریف ماتمی عطا کریسی۔ اے کوئی عام ہے بھائی؟ نہ میرا دوستا، جوانو، میں حقیر دیاں ڳلاں سݨدے آؤ۔ کݙاہیں وی دھی دا رشتہ کرݨا پئے ونڄی، نمازی کوں ݙیویں، روزہ دار کوں ݙیویں، جیڑھا بزرگ دا مذاق نہ کرے، بزرگ دے اڳوں جھکدا نظر آوے، دھی دا رشتہ اوکوں ݙیویں۔ نال ݙیکھیں، اوندا پہلے پتہ کریں، اوندی زمین کوں نہ ݙیکھیں، اوندی موٹر سائیکل کوں نہ ݙیکھیں، متاں کار دے لالچ اچ دھی دی زندگی برباد کر کھڑیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ متاں کوٹھیاں دے لالچ اچ روزانہ تیݙی دھی، توں تاں بݨیندا رہیا میں کوٹھی دی مالکا، جو تیکوں پتہ لڳے جو ہݨ او اوں کوٹھی اچ سُٻی کھڑی مریندی ہے۔ ہاں، رشتہ دار، ایسی کوئی رشتہ داری نہیں۔ رشتہ داری ہوندی ہے، او بھتریجا چنڳا ہے، او بھڑینجا چنڳا ہے، او ملویر چنڳا ہے، او ہمسایہ چنڳا ہے، جیندی اولاد دی تربیت پیو ماء نے سوہݨی کیتی۔ جیندی تربیت پیو ماء کیتی کوئی نہیں، میں اپݨا گھر کیوں ونڄاواں، اپݨی اولاد دی زندگی برباد کیوں کراں؟ سمجھیندا نا؟ ایں تیݙی دھی پردہ دار ہووے تے اوندے گھر لفنگے آندے تے ویندے رہ ویندے ہوون۔ نہ میرا دوستا، حسین ایجھے حسینی کوں پسند نہیں کریندے۔ اگر تیں دھی تے ظلم چا کیتا نا، یا پتر تے ظلم ہی نہ کریں، پتر کوں ہیں اپݨی دھی سمجھ کے ڳولیں، جیکوں نونہہ ودا بݨیندیں۔ اگر تیݙا ٻچڑا شریف ہے، اوندے واسطے شریف رشتہ ڳولیں۔ اے نہ ہووے جو ٹھیک ہووے سی، جو روزانہ ٻچڑا ودا ٻاہوے، ایہو جیہاں رشتہ ڳولیں تے او ݙیکھ کے آکھے، بابا، ایکوں سمجھا نہ تاں میں خودکشی کرینداں۔ کردار کوں ݙیکھیں، اوندی فکر کوں ݙیکھیں، سوچ کے ݙیکھیں، اگر میں ایکوں اپݨی دھی بݨاواں، گھر گھن ونڄاں، ٻچڑے دی شریک حیات بݨاواں، میݙا تاں او گھر ہے جیندے شریف دھیاں راہندیاں ہن، ہیں شریف ماء راہندی ہے، میݙی اولاد تاں نمازی ہے، کتھائیں میݙے گھر دا ماحول خراب تاں نہ کریسی۔ اے ضروری ہے۔ میرا دوست آ، اڄ ہر بندہ روندا ودے۔ کیا آکھسی سئیں، وت بھتریجا جو ہویا، ملویر جو ہویا، پھپھیر جو ہویا۔ او ایجھے ملویر تے پھپھیر کوں کیا کرݨا ہے؟ پر ذری سوچا چا کر، رسول اللہ دا ابو سفیان ہی کجھ لڳدا، ابو جہل وی کجھ لڳدا ہے یا نہیں لڳدا؟ ہیں، اے کم نہیں کرݨے۔ آؤ جلدی نال، ٻیٹھی ہے تیݙی میݙی سائݨ۔ میں اپݨے سیدزادیاں، ماواں تے بھیݨیں تے دھیاں تے غیر سیدزادیاں کوں پیغام کھڑا ݙینا۔ جیڑھے پیو ٻیٹھے ہو تے بھرا ٻیٹھے ہو، ایݙے سوہݨے بݨو ایں عشرے توں بعد۔ بھیݨیں کوں پردہ دار بݨاؤ، دھیاں کوں پردہ دار بݨاؤ۔ اوئے کݙاہیں کہیں رشتہ دار دے گھر ونڄݨا پئے ونڄے، جوان غیرت کر، کم چھوڑ، خود موٹر سائیکل تے بھیݨ کوں گھن ونڄ، کہیں کزن نال نہ ونڄݨ ݙے۔ پٹرول بچیندا ہے، بھیݨ دی عزت نہیں بچیندا۔ اپݨا وقت بچیندا ہے، لیکن تیکوں اپݨی بھیݨ دی عزت دا خیال۔ ذرا سوچ، جیڑھیاں ڳالھیں تیکوں غریب تے حقیر تے مظلوم دین دا طالب علم کھڑا سمجھیندا ہے، ہیں؟ جے تئیں بھیݨ جوان ہئی تیݙے گھر اچ ہے، او اگر کہیں نال ونڄے، یا بابے نال ونڄے، یا بھرا نال ونڄے، یا مامے نال ونڄے، یا چاچے نال ونڄے، اتھوں علاوہ کہیں غیر نال نہ ونڄے۔ اوندے اے رشتے نیں۔ ایکوں لیلاواں، قرآن، حسین مولا دا فرمان، علی مولا دا حکم، ارشاد پیغمبر سکھیندے نا۔ اساں تاں آپت اچ ہیں، اکثر عاشورہ دے ݙینہہ مولوی صاحب کوں تھی ڳئی ہے، انج کٹھے پئے ہیں تے حرام کھادا سے، ساکوں پتہ ہی کوئی نہیں جو میݙی دھی اوندے نال سفر پئی کریندی ہے، جیندے نال اوندا نکاح ہو سڳدا ہے۔ اے اساں مسلمان بݨے ودے ہیں، اے اساں مومن بݨے ودے ہیں۔ ایں پتہ ہی کوئی نہیں، ہک ٻئے کوں مس کرݨا حرام، ہک ٻئے دو ݙیکھݨا حرام، ہک ٻئے دو ݙیکھ کے ہسݨا حرام، ہیں، ہک ٻئے دو اکھیں پوڑ پوڑ کے ݙیکھݨا۔ کتھوں کجھ بچ ڳئے؟ اے حسینیت ہے جیڑھی میں تہاکوں سمجھیندا کھڑاں۔ او تیݙے گھر دا اتنا پردہ ہی کوئی نہیں، بابا ہے گھر کوئی نہ، تے بھتریجا گھر کیوں آوے؟ واہ، واہ، کیا بات ہے۔ تے بھتریجا کیوں آوے؟ اتھاں اوندی ماں ٻیٹھی، اتھاں اوندی بھیݨیں ٻیٹھی ہے۔ اوئے ہک شریف دی نوجوان دھی ٻیٹھی ہے، بھتریجے دا تیݙے گھر پکا کیا پئے؟ واہ۔ کیا پکا پئے؟ او بھتریجے ٻاہر ملے، اپݨے گھر ملے، چاچا اوندے گھر ونڄے تے او اوندے گھر ونڄے۔ او جیڑھی نوجوان دھی ٻیٹھی ہے، اوندے سامݨے کزن کیوں آوے؟ جیو، جیو۔ کیا بات۔ اوندے نال کیوں الاوے؟ اگر توں قرآن دی منیں ہا، اڄ تیکوں گولیاں کھا کے نہ سمݨا پووے ہا۔ توں قرآن دی منیں ہا نا، وجہ ایہ ہے جو تیں عقل کوں استعمال نہیں کیتا۔ ہاں، ولا ہݨ مرنے پئے ڳئے۔ او جیڑھے ہک ٻئے کوں ݙیہدن، اڄ کل وت ہن موبائل، ہک ٻئے دے نمبر گھن گھندن۔ ہاں، پیو ماء سمجھیندے ستا پئے، او تاں ہک ٻئے نال چسا پئے چیندے ہوندے۔ اوئے اوں بابے دا کوئی علاج ہے؟ اوئے بابا سائیں، کوئی دھیاں کوئی سینما تے گھن ویندا ہے؟ عاشورہ دے ݙینہہ پیغام حسینی کھڑا ݙینا۔ او جوانو، تہاکوں کول میں پچھدا پیاں، ضعیف بابیاں کول پچھدا پیاں، اوئے غیرت مند مرد، مسلمان مومن، کݙہیں دھیاں کوں او دروازہ ݙکھیندے جیڑھی جگہ تے فحاشی ہووے، گندگی ہووے، شیطان جتھاں رہندا ہووے؟ تے میں تیݙے کول پچھداں، اے سینما نہیں تاں کیا ہے؟ اے جیڑھے چاپڑ موبائل دھیاں کوں گھن ݙیندا ہے، تے تیں کݙی کھول کے ݙٹھا ہے جو اوندے وچ ہے کیا کیا؟ اوئے موبائل تاں نہیں وی ݙتا، اے تاں تیں ساریاں برائیاں دا دروازہ کھول کے اوں دروازے تے دھی کوں چا ٻلھائے۔ اے ساݙے کول لوگ آندن نا، اوئے تیں جو پسند دی شادی کیتی ہے، اوئے پسند دی جے تیکوں منگے ہا، تیرے کول موبائل کیوں منگدی ہے؟ ہیں؟ اوئے او جو تیرے نال پسند دی شادی کر رہی ہے، تیں پورے خاندان کوں چھوڑے۔ اوئے عقل استعمال کر، او تیکوں منگے۔ اے کیوں آہدی ہے محبت ہی تے سہی، 1 لکھ دا موبائل گھن ݙے۔ اوئے پیو کوں تاں ٻیڑا نہ میں گھن ݙیندا، رن تے اتنا قربان تھئیں، ادھار ودا چینائیں۔ آئیں تے ولا اپݨا ودئی دشمن بݨیندے۔ واہ۔ کون کرے تبلیغ؟ ایہا جگہ ہے۔ اتھوں علاوہ کیڑھی جگہ تے ونڄوں؟ تیکوں کٹھا کروں۔ ایجھا مجمع کتھاں ملدا ہے جو انہاں دی تربیت ہووے؟ اپݨے آپ کوں سمجھا۔ آ، حسن تے حسین جیہاں بھرا ہے۔ محمد جیسا نانا ہے۔ غور کرنا، دعا میکوں ضرور ݙیویں، تیری دعا اثر کریسی۔ علی جیسا بابا ہے۔ اللہ تیکوں مدینے گھن ونڄے، اللہ تیکوں ضرور گھن ویسی۔ میری دعا ہے عاشورہ دے ݙینہہ ہر شیعہ سنی کوں اللہ گھن ونڄے۔ اچھا، جیلے ویسو نا، جیڑھا مولا علی دا گھر ہے، اے دروازہ کھلے چند قدماں تے رسول دی قبر۔ ایویں سمجھو جوانو، اے میں منبر تے کھڑا، اے دروازہ ہے، اے دروازہ کھلے جیویں سامݨے قبر پئی یا رسول دی قبر۔ اتنا پندھ ہے، مولا علی دا دروازہ کھلے تے اڳوں رسول دی۔ اے مسجد دے نال تے علی دی دھی زینب سݙیندی پئی، حسن، میݙا روح بݨدے جو میں نانے محمد دی قبر تے لازا ونڄ ٻاہواں۔ اچھا، او اے نہیں کر سڳدی جو حسن میݙے نال ڄل، اے تے دروازہ کھول، اے تے نانے دی قبر ہے، لازا نانے دی قبر تے ڄل ٻہوں۔ نہیں ونڄ سڳدی۔ علی دی دھی کوں پتہ ہے، میݙے گھر دا سربراہ حسن نہیں، میݙے گھر دا سربراہ علی ہے۔ اوکوں پتہ ہے، ایں گھر دا حاکم میݙا بابا علی ہے، ایں گھر دا حاکم میݙا حسن تے حسین نہیں۔ ایں گھر دے وچ کنٹرول علی دا چلسی، حسن تے حسین دا نہ چلسی۔ اگر لڳی ونڄی ہاں تاں مولا ناراض ہووے نا۔ دنیا کوں پیغام ݙتس، دھی دی تربیت کر۔ ہیں؟ تے اساں جیڑھے ٻیٹھے ہیں ڳالھیں سݨدے ہیں، بابے شودے کوں ہفتے توں بعد پتہ لڳدا ہے جو میݙی دھی تے میݙا پتر او کݙوکݨے نانکے ڳئے ودے۔ بابے شودے کوں پتہ ہی کوئی نہیں۔ بابا شودا ایسا کوئی نشے دا ٹیکہ لوائی ودا ہے۔ اچھا سائیں، حسن لڳا ونڄ، بابے علی کوں آکھ، میں وینی سفارشی پئی بݨیندی۔ ہیں؟ ونڄ آکھ، نانے دی قبر تے ونڄݨا چاہنی ہاں، اجازت ہے؟ حسن جلدی نال بابے کول آئے، بابا علی، تیݙی زینت دھی، تیݙی بخت دھی۔ ہیں؟ او اجازتاں ٻیٹھی منگدی ہے، میں نانے دی قبر تے وینی ہاں، بابا اجازت ہے؟ اوئے دھی منگی اجازت، علی خوش ہووے ہا، علی رو پئے۔ انج دھیاں کوں بچاوݨا ہے۔ علی خوش ہووے نا بزرگاں، علی رو پئن۔ ݙیکھ کے آہدن، حسن، میݙی دھی کوں ونڄ آکھ، میں تاں تیکوں ݙیکھ کے ودا جینداں۔ میݙی دھی چٹے ݙینہہ کوں تے زینب تے گھر توں ٻاہر ہے، دھی دی حفاظت پیا کرے۔ اڄ دھی دی جو حفاظت کیتی سی، اڄ پوری دنیا زینب دا ناں سݨدی ہے تے اکھیں دا وضو کریندی ہے۔ اچھا، میݙی دھی کوں ونڄ آکھ، چٹے ݙینہہ کوں نہ میݙی دھی، توں کیویں ٻاہر ونڄیں؟ ذرا سوچ آ، توں دھی کہیں دی؟ ذرا سوچ نا، تیݙا بابا علی ہے، دھی تئیں ہے۔ حسن، میݙی دھی کوں نال آکھیں، متاں پریشان ہووے۔ میݙی دھی کوں آکھیں، توں مغرب دی نماز پڑھسیں، توں عشاء دی نماز پڑھسیں، ول وی نانے دی قبر تے علی نہ گھن ویسی تے بھراواں نال ہی نہ بھڄیسی۔ علی کوں توں اتنی پیاری ہیں جو میں علی ݙیکھساں، جݙاں ادھ رات او پورے زور و شور اچ ہوسی تے ادھ رات ڈھلݨ پوسی نا، پرندے وی سم ویسن۔ میݙی دھی، میں آپ علی تیݙا بابا تیکوں آ جڳیساں۔ وت تیکوں اٹھیساں، تیکوں آکھساں، میݙی دھی تیاری کر، وت کلھا تیکوں نہ اٹھیساں، تیݙے حسن تے حسین بھراواں کوں اٹھیساں۔ وت تیکوں آکھساں، تیاری کر، برقع پا، رات دے پردے دے وچ میں علی خود تیکوں نانے دی قبر تے گھن ڄلساں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایویں ہویا جوانا، رات تھئی، دھی کوں ہکل ماری، او میری زینب دھی، او میری پردہ دار دھی، او میری شریف دھی، ہیں، تیاری کر۔ اللہ گواہ ہے، ایرانی عالم لکھے، میں تیکوں سݨیندا کھڑاں، ایݙی جو ادھ رات دا پردہ ہے چھایا ہویا ہا، ول وی علی دی دھی ٻاہر جو آئی ہئی، ترائے چادراں پاتیاں سی۔ کتنیاں چادراں پاتیاں سی؟ ترائے چادراں پاتیاں سی۔ ویندی کتھاں پئی ہے؟ نانے دی قبر تے۔ تے ماشاءاللہ، توں تے میں، جیندی شادی ہووے، بابا ونڄے نہ ونڄے، دھی پہلے ڳئی ٻیٹھی۔ شوہر ونڄے نہ ونڄے، بیوی پہلے ڳئی ٻیٹھی۔ بھرا ونڄے یا نہ ونڄے، بھیݨ اتھاں ٹکی پئی۔ ہیں جیلے اساں دھیاں دیاں تربیتاں ایویں کریسوں، وت ݙکھ وڑیسن یا نہ وڑیسن؟ بس ساݙی عزت باقی رہسی؟ اچھا، اوئے ہݨ جو علی تیاری کرائی، زینب ترائے برقعے پاتن۔ وت علی ترتیب بݨائی، میری دھی، میں ٹرساں اڳوں، توں ٹریں بابے علی دے پچھوں۔ اچھا بابا، ٹرݨی ہے؟ فرمائے نے ولا تیݙے سڄوں ٹرسی حسن، تیݙے کھٻوں ٹرسی حسین۔ اڳوں پردہ ہوسی تیݙے بابے دا، سڄوں ہوسی حسن دا، کھٻوں ہوسی حسین دا۔ جتھوں تیں گزرݨا ہے، رستہ علی بݨاوݨا ہے۔ نہ تاں آکھیا حسن دروازہ توں کھول۔ کیا کہنے؟ نہ نہ، دروازہ میں علی آپ کھولیساں۔ اوئے ایندے قدماں دا فاصلہ، علی دروازہ کھولے۔ دھی دا پہلا قدم ہے نبی دے حجرے چ آوݨ پئے۔ اوئے مولا علی ݙٹھا جو میری دھی دا قدم میری چار دیواری چوں ٻاہر پیا آندے۔ اللہ وحدہ لا شریک دی قسم ہے، پہلے تاں علی ودا آہستہ آہستہ، ہݨ علی اٻاہلے قدم چائے۔ اللہ دے رسول دے روضے دو علی جلدی نال ٹرے، اتھاں پئے ٻلدے ہن چراغ۔ علی دھی دے آوݨ کول پہلے رات دے پردے چ چراغاں کوں ودا بجھیندے۔ پچھݨ والے پچھ گھدے، کائیں حسن؟ بابا، ادھ رات دا پردہ ہے، ہر کوئی ستا ہوئے، ایݙی روشنی کوئی نہیں۔ او میݙا غیرت مند علی بابا، اے کیوں ودا چراغ بجھیندا ہے؟ اوئے علی دی ڈھا نکلی آئی، ݙیکھ کے فرمیندن، او میݙا حسن ٻچڑا، میݙی دھی ٻہوں وݙی پردہ دار ہے۔ میں برداشت نہیں کریندا۔ متاں کوئی اس وقت جاڳدا ودا ہووے تے اے جیڑھے تھوڑے تھوڑے ݙیوے پئے ٻلدن، چراغ پئے ٻلدن، اے مدد چا ݙیون اوں بندے دیاں اکھیں کوں تے اوکوں پتہ لڳ ونڄے علی دی دھی زینب دا قد اتنا ہے۔ اے علی ہے۔ اے علی تیکوں ݙیوݨا چاہندا ہے۔ تائیں علی کول گھدا کیا ہے مخدوم صاحبا؟ اے علی ݙیوݨا چاہندا ہے۔ اے علی دھیاں دیاں تربیتاں کر کے رہی، تیکوں سکھیندا ودا ہے۔ اے میں علی دی دھی ہے، جیڑھی میݙی مریدنی ہے، اوہی میں علی دی دھی ہے۔ اوکوں معمولی نہ سمجھے۔ او جو حسین دی عزادار ہے، ماتمی ہے، انہاں چیزاں دا اللہ دا ناں ہے، خیال رکھیں۔ ایہو مشن ہی جوان، جیکوں حسین بچاوݨ دی خاطر اکبر ݙتا ہی۔ ایہو مشن ہی، جیکوں بچاوݨ دی خاطر حسین قاسم ݙتا ہی۔ ایہو مشن ہی، جیکوں بچاوݨ دی خاطر، تاکہ پیو ماء دھیاں تے پتراں دے پاروں بے عزتا نہ تھیوے، عزتاں پاوے، ایہو دین ہی۔ اس واسطے کلھا رہ حسین، با حسین ٹرا ہے۔ دھی سامݨے آئی۔ بابا موت دی تیاری؟ ہا ٻچڑا۔ او تاں ودے آسے نا، تبلیغ میں کر گھدی ہے۔ میں آہدا ݙو پوائنٹ چا سݨاواں، تیری زحمت تمام کراں۔ آندے سال وت زندگی ہوسی، وت ݙیکھسوں، مزاج ملسن تاں آسوں۔ لیکن اے وعدہ کیتی ویندے عاشورہ دا ݙینہہ، انشاءاللہ جے تک میری زندگی راہسی، تہاݙے نال ایں مشن دے وچ مدد اور نصرت راہسی۔ ایں خطے کوں تبدیل کرݨا ہے۔ مخدوم صاحب انشاءاللہ تہاݙے نال رہوݨا ہے۔ اللہ تہاکوں طول عمر عطا کرے۔ بس حسین گھوڑے توں ودھا ہے۔ جیلے گھوڑے توں ودھا نا تے دھی سامݨے ول آئی۔ دھی ݙاڈھی رنی ہئی۔ ہیں، جیلے رنی ہے نا، حسین دھی دو ݙٹھا ہے۔ او میݙے جملے غور نال سݨیں، ذمہ داری دے جملے ہن، ایویں ٻچیاں آلے جملے نہیں۔ تے حقیقی اوہے جملے ہن جیڑھے دھی تے پیو دیاں ڳالھیں دا۔ رنی ہے نا دھی جو بابا ہی ویندا پئے۔ حسین ݙٹھا ہے، سیطول بعدی یا سکینہ فاعلمی منک البکاء۔ میری دھی، اپݨا رووݨ بند کر، ہݨ لحظہ چپ کر ونڄ۔ میں حسین تے دھی کوں سمجھیندا پیاں، ہݨ نہ رو، میݙے لہوݨ دی دیر ہے، تیں لمبا عرصہ رووݨا ہے۔ اللہ۔ میری دھی، میݙو نہ ݙیکھ، میری تس تے نہ رو، میری غربت تے نہ رو۔ میری دھی، اڄاں تاں میں جیندا کھڑاں، توں میکوں رونی، تیں اتنا رووݨا ہے، بابا بھل ونڄݨا ہے، اپݨیاں ݙکھاں کوں روسیں۔ اوئے ݙوجھی ڳالھ کیتی ہے حسین۔ حسین اپݨی دھی کوں ݙوجھی ڳالھ کیتی ہے۔ سݨسیں، لیکن فرمیندن، معصومہ نہ رو۔ حسین، میں امامت ولی ہاں۔ ݙیہدا پیاں، میݙے بعد تیکوں وݙیاں جھݨکاں ملݨیاں۔ انہاں تے رنا کر، تیری اکھ وس پوندی۔ ویلا تھی ہے۔ ہاں، ہݨ تہاݙے سامݨے پڑھݨ والا پڑھسی۔ ذوالجناح آسی، اوکوں گوݙی لویسن، تہاکوں ݙسیسن جو تہاݙا حسین لہہ ڳئے۔ میں دین دا طالب علم، چند جملے سݨاوݨا چاہنا۔ رو گھن، حسین کوں رنا کر، ایہا نجات ہے، ایہا جنت ہے۔ ماں حسین دی راضی ہووی۔ تریجھی ڳالھ حسین کیتی ہے۔ ݙیکھ کے آہدن، معصومہ، اپݨی اکھیں صاف کر۔ بابا، وجہ کیا ہے؟ میری دھی، اڄاں بابا کھڑئی تے تیݙے ہتھ آزاد ہن۔ کیا سݨاواں؟ رنا کرنا، سینے تے ہتھ مارنا۔ آکھنا، ہائے معصومہ، ہائے حسین۔ حسین تیار کھڑا کہنا ہے، معصومہ نہ رو، میݙے بعد لمبا رووݨا ای۔ معصومہ چپ کر ونڄ، تیں جھݨکاں جھلݨیاں، تیکوں تاں چھڑاوݨا ہی کائے نہیں۔ تریجھی ڳالھ کیا کیتے نے، معصومہ میݙے تے نہ رو، او میݙا ٻچڑا، بابے دے لہݨ دی دیر ای، ہݨ تیݙے ہتھ کھلین، ول تیݙے ہتھ انج ٻدھیج ویسن۔ کیݙی رنی ہوسی حسین دی دھی، نہ رنی ہوسی؟ اللہ گواہ ہے، وݙی رنی ہے حسین دی دھی۔ بس حسین ٹرے۔ میں ہک ݙو ڳالھ سݨاوݨی ہے۔ ہیں، میں او نہیں پڑھݨا چاہندا، تاکہ او جیلے آسن و ذوالجناح گھن آسن۔ میݙا دل ہے جو میں حسین دی غربت تے او سݨاواں جیڑھی حقیقی غربت ہے۔ ہیں، اوندے وچ مثالاں لڳا ہویا نہ ہووے، غربت او ہووے جیڑھے حسین تے مصائب آئے ہن۔ کہ حسین دی شہادت ہے۔ جوانا، جیلے تیݙا مولا زین وچ ٻیٹھے، او میݙی ماواں تے بھیݨیں تے دھیاں دعا ݙیوائے۔ زین وچ ٻیٹھے نا، اکبر دا بابا، اللہ شاہد ہے، تھوڑی جئی ہوا گھل پووے نا۔ حسین ترائے ݙینہہ دا تسا، ترائے ݙینہہ دا بکھا، لاشاں چا چا کے تھکا ہویا حسین۔ حسین زین دے وچ جوان ٻہہ نہیں سڳدا۔ ٻیٹھا جو ہے نا، کہیں ویلے سڄے لڑ ونڄے ہا، کہیں ویلے حسین کھٻے لڑ ونڄے ہا۔ ہائے، امامت دی طاقت ہئی، اے ولایت دی طاقت ہئی، کیونکہ حسین دنیا کوں ݙسائے جو میݙے اندر میݙے نانے محمد دے نبوت دی شجاعت ہے۔ میݙے اندر میݙے بابے علی دی دلیری دی طاقت ہے، میرے اندر الہی طاقت ہے۔ حسین اس قابل نہیں رہیا جو حسین اپݨے ہتھ وچ ذوالفقار پکڑ سڳے۔ میں بندیاں کوں جھنجھوڑیندا رہنداں، زندگی دا کوئی پتہ نہیں، تاکہ سوچن، کہیں مقصد تک پہنچن۔ جوان جیڑھا حسین گھنٹہ ݙو پہلے پتر دی لاش تے انج، کیویں سمجھاواں؟ میں تیرے کول پچھدا، پچھ کے۔ جیڑھا کجھ لحظہ پہلے حسین روندا ودا، اکبر، او میرا جوان ٻچڑا، بابا ڳولیندا ودا ہئی۔ ہیں کوئی نیزہ آلا نیزہ مارے ہا، تلواراں آلا تلوار مارے ہا۔ اوئے جیکوں کوئی شے نہیں لبھدی، زہرا دے لال کوں پتھر مارے ہا۔ او جیڑھا جوان دی لاش تے انج ڳئے، او کیویں جنگ کرے؟ لیکن حسین ݙٹھے نا اکبر دے قاتلاں کوں ہسدا۔ ݙٹھا نہیں تاں اساں حسین دا غازی لہائے۔ حسین نے زور امامت ݙکھائے جو میں عام انسان نہیں، میں امام ہاں۔ بس حسین ہے، ایویں زمین دے وچ لڑدا ودا ہا نا، ایویں ݙٹھس جو فوج کھڑی کیویں ہے، میں حسین انہاں تے حملہ کیویں کراں۔ رنا ہے، ݙیکھیں۔ حسین کوں اکبر یاد آئے۔ پتر یاد نہیں آندے جیڑھا مصیبت ویڑھ ونڄن۔ کیا سوچیندا ٻیٹھا ہے؟ حسین کلھا ہے، کہیں ویلے آندا ہے غازی یاد۔ ول حسین کہیں ویلے سڄے ݙیہدا ہے، مسلمان کہیں ویلے کھٻے۔ حسین ݙیہدا ہے کنہوں مہماناں دیاں لاشاں، کنہوں جواناں دیاں لاشاں، کنہوں بھتریجے دیاں لاشاں۔ بس میں ترائے وین سݨاوݨے، کوشش کریں عاشورہ دا ݙینہہ ہے، تاکہ ماتم تے پرسہ اللہ تیرا میرا قبول فرماوے۔ اوئے جوانا، حسین تسا ہا تاں ایں ویلے میسرہ تے حملہ کرے ہا، میسرہ آلے بھڄے نہ میمنہ ݙو، وت آوے اکبر یاد، میسرہ تے ترٹ پوے نا، حسین ڈڈھا نکلے ہا، رو کے آکھے نا کمینے، کھڑ کے لڑو، تساں میݙا ݙاڑھی لاہندا۔ سینے تے ہتھ مار نا، اتنے کوں کیا سݨاواں؟ سینے تے ہتھ مار۔ حسین کوں آوے ہا اکبر یاد، رو پوے ہا، ڈھا نکلے ہا، رو کے آکھے ہا حرامیو، کھڑ کے لڑو، تساں میݙا ݙاڑھی لاہندا۔ اکبر مارئے، میں آہداں حسین وی آہدے حسین، کھڑ کے لڑو، تساں میݙا او بھرا لہایا اے، او جیندے پارے تے میݙیاں بھیݨیں۔ بس آخری جملہ جوانا، حسین کوں ہک کمینے پتھر مارئے، حسین دی پیشانی زخمی ہوئی ہے، حسین کرتے دا لڑ پکڑائے۔ او مسلمان تے مومن تے ماتمی، میݙا آخری جملہ ہے، دعا ݙیوے۔ حسین پیشانی دا خون صاف پیا کریندا ہا جو اچانک کرتا اتے ڳئے، ہک حرامی دی نگاہ پئی ہے، سینے دی او جگہ نظر آئی ہے، جیکوں تیݙا میݙا نبی محمد چمدے چمدے تھکدے ناہن۔